گھندا رہسی، اے صلوات لکھیسی۔ نیت مردود حلال ہے وچ پوشیدہ، ہر لالچ توں طالب مولا رکھدا ہے پاک عقیدہ، ہر لالچ توں طالب مولا رکھدا ہے پاک عقیدہ۔ نام ہے جو صلوات دے قابل، نت صلوات پڑھیوے، توڑے وچ ملکوت سما دے، بشر تے لعنت تھیوے۔ اے صلوات دے بدلے جے کر دوزخ آن ڈھہیوے، ول وی صلوات پڑھݨ توں مول نہ دور ہٹیوے۔ ایکوں ڄاݨ عبادت لائق تھی اثرات توں بالا، جنت دوزخ چھوڑ کے ݙیکھو نام نظرسی اعلیٰ، جنت دوزخ چھوڑ کے ݙیکھو نام نظرسی اعلیٰ۔ مالک بھیڄے مرض اگر پاوے جھولی ڄاݨ کے نعمت، طلب شفا دی مول نی کرݨی، اے فقر دی حکمت۔ چھوڑ علاج تے ٹوݨے سارے، ݙیکھ کریم دی رحمت۔ اے کیتی ہے مولا دی، نہیں ہور کرݨ دی نیت۔ صحت ݙیوے یا مرض ݙیوے یا اصلوں مار مکاوے، طالب مولا او ہے جیڑھا ہر جا حمد الاوے، طالب مولا او ہے جیڑھا ہر جا حمد الاوے۔ اپݨیاں خوشیاں چھوڑ کے جیڑھا منگدا ہے خیر سخی دی، طلب کریندا ہے مولا کوں جو چھوڑ کے طلب خوشی دی۔ گھر مولا دا وس پووے، جیندی آس ہووے زندگی دی، ساریاں طلباں تلف کراہیں، اے فرمان کلیم دی۔ خوشی کریم دی منگدا ہے جیڑھا سٹ خواہش دنیاوی، مولا کوں ہے طلب کریندا مارے نفس دی پھاوی، مولا کوں ہے طلب کریندا مارے نفس دی پھاوی۔ خوشیاں طلب کرے مولا دیاں، دل وچ ڳالھ ڄماوے، گھر مولا دا وس پووے، توڑے بشر جہنم جاوے۔ ساݙی موت تے جے او وسدے لکھ واری پئی آوے، نفع اتے نقصان کنوں خود طالب چا ہتھ چاوے۔ او اپݨی تکلیف اتے کردا نہیں ہور دعائیں، ہر ݙکھ تے فکراں دے جیوے جڳ دا سائیں، ہر ݙکھ تے فکراں دے جیوے جڳ دا سائیں۔ پڑھ حدیث قدسی ساکوں مرشد نے سݨوائی، خالق پاک حدیث دے وچ ہے ایندی شان ݙسائی۔ میں سلطان عوالم دا ہے اے فرمان الہی، سدا زوالاں توں ہے ٻاہر لوگ ہک کلمے دے نال وجود ہا پایا، ہر شے میݙے ہک کلمے دے نال وجود ہا پایا۔ جو انسان وی میݙی طاعت ہر ہر آن کریسی، چھوڑ کے دنیا تے عقبیٰ ہک آن رضا طلبیسی۔ میں اوکوں رنگ لیساں جݙاں کن او شخص ہلیسی، میݙے حکم دے وانگوں اوندا فقرہ اثر ݙکھیسی۔ کون ہے جیندے ہر فقرے وچ ہن انداز قدیری، او ہے طالب مولا جیندے ہن کل راز قدیری، او ہے طالب مولا جیندے ہن کل راز قدیری۔ اپݨے عبد تے ہر معبود ہے اپݨا رنگ چڑھیندا، جو پتھر دی پوجا کردے پتھر ہے تھی ویندا۔ جو دنیا تے صرف ہے اپݨے مولا کوں طلبیندا، مولا اوندے وچ دنیا دے ہے ٻہوں کرم کریندا۔ طالب مولا دی عظمت توں کعبہ ہے شرماندا۔ طالب مولا کوں جو ݙیکھے مولا نظر آندا، طالب مولا کوں جو ݙیکھے مولا نظر ہے آندا۔ نہ کوئی اوندا اپݨا ارادہ، نہ اپݨی گویائی، نہ کوئی اوندی سمع بصر ہے، نہ رجل یمشائی۔ طالب تے مطلوب دی چا تفریق طلب مٹائی۔ اے او ہے، او اے ہوندا ہے، ہر سو شان الہی۔ مال تے جان اولاد عزت ناموس جو اپݨے وارے، اوہے طالب مولا ہوندن مرشد پاک کوں پیارے، اوہے طالب مولا ہوندن مرشد پاک کوں پیارے، اوہو طالب مولا ہوندے کرے جو طاعت پوری، اپݨے عمل تے نہیں طلبیندا جو اپݨی مزدوری۔ طلب کرے جو مولا کوں بݨ بھور تمنا حوری، اے خوشبو ہے الفت دی کیا عنبر کیا کستوری۔ عاشق صادق او ہوندے جو کوٹھی کار نئیں منگدا، او کوئی چیز زمانے کولوں جز دیدار نئیں منگدا، او کوئی چیز زمانے کولوں جز دیدار نئیں منگدا۔ طالب مولا عشق دے وچ ہے، مولا طلب کریندا۔ عشق دی تکڑی تے ہے اپݨی او ہر ڳالھ تلیندا۔ بھاندے دی ہے ہر شے بھاندے، نئیں فتوے طلبیندا۔ مجنوں قدم چمے سڳدے ہا، لیلیٰ دا سݙویندا۔ نسبت نال ہر شے پیاری، عشق نے سبق پڑھایا۔ مولا دے کتیاں دا ساکوں سڄݨ سجدہ کرݨ سکھایا۔ مولا دے کتیاں دا ساکوں سجدہ کرݨ سکھایا۔ اہل شریعت راہ رہے پچھدے، عشق نے منزل پائی۔ مولا چھوڑ کے جنت طلبی، کیتی غرق کمائی۔ عشق نہیں آداب دا قیدی، مرشد رمز ݙسائی۔ عشق فقر دا موجب بݨیا، سمجھ حقیقت آئی۔ طالب مولا اصل دے وچ سڑ سڑیا دیوانہ، سڑݨ دے خوف توں ٻاہر ہوندا ہے ہر اصلی پروانہ۔ سڑݨ دے خوف توں ٻاہر ہوندا ہے ہر اصلی پروانہ۔ یا پھر طالب مولا بݨ جا، چھوڑ خیال اویڑے، مرضیاں چھڈ کے عاشق بݨ جا، چھوڑ جھڳڑے جھیڑے۔ ہے رولا کل مرضیاں دا، نہ ون٘ڄ انہاں دے نیڑے۔ مرضیاں سونپ ݙے مرشد کوں، کر مرشد آپ نکھیڑے۔ طالب مولا جو بݨدن ہر آن او وڄدے گجدے۔ ہر ڳل توں آزاد ہوندن او جز تاجیل فرج دے۔ ہر ڳل توں آزاد ہوندن او جز تاجیل فرج دے۔